بخشش دی خاطر بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، بہت بڑا اجتماع ہے امام حسین دے نوکراں دا۔ دور نزدیک توں امام حسین دے ماتمی لجپال حسین دے ذکری تشریف فرما ہو۔ خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے، بلند آواز دے نال نام چاؤ، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، پھر بھی نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ڳل سݨو سندھ آلیو، کوئی منے تاں بھی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی علی ہے۔ پھر سݨو، کوئی منے تاں بھی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی ہے۔ نہ بھل ڳیاں، نہ سچیندا کھڑاں، میرا اپݨا دل آہدے ایݙے وݙے اجتماع اچ میں بار بار آکھاں، کوئی منے تاں بھی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی ہے۔ اس دی وجہ اے ہے جو علی کوں بݨاوݨ آلا خود آپ علی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارے ٻولو بھائی۔ میرا بادشاہ علی، میرا شہنشاہ علی صرف شیعہ مذہب دا امام نہیں، میرا سردار اللہ دی پوری کائنات دا امام۔ بلکہ کیوں نہ آکھاں، علی بادشاہ، علی شہنشاہ 18,000 جنس دا امام ہے۔ سندھ آلیو، ہر منبر تے، ہر مجلس وچ عادت نہیں، بلکہ عبادت سمجھ کے آہدا ہونداں، علی بادشاہ او امام ہے جیڑھا اپݨے پیو دا بھی امام ہے، اپݨی پاک ماں دا بھی امام ہے۔ جرأت نال سارے ٻولو، حیدری۔ بہت ہی۔ بسم اللہ۔ ہتھ اچے کرو بھئی سارے۔ سارے ہتھ اچے کرو۔ اچا ٻولو، حیدری۔ بادشاہ حسین تہانوں وسدے رکھے۔ بہت ہی سوہݨے انداز وچ جنت دے سردار حسین دا ذکر سݨدے ٻیٹھے۔ دعا کرداں دو جہاناں دی مالک بی بی تہانوں کسے دا محتاج نہ کرے۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نصیب نہ ہووے۔ اجازت ہو بابا، ٻہہ ویسو۔ امام حسین بادشاہ تہانوں وسدا رکھے۔ بادشاہ امام حسین تہانوں سدا سلامت رکھے۔ اجازت ہووے تاں میں اپݨے حصے دی نوکری شروع کراں بابا۔ بہت سوہݨا پئے سݨدے ہو۔ لجپال حسین دے ذکر اچ ٻولݨ عظیم عبادت ہے۔ سندھ آلیو، او زبان چنڳی نہیں ہوندی جیڑھی بازار اچ زیادہ ٻولے، ہوٹل تے زیادہ ٻولے۔ معصوم فرمیندن، چنڳی تے عزت آلی زبان او ہے جیڑھی زبان یا مسجد اچ ٻولے یا ذکر حسین اچ ٻولے۔ کیا بات ہے سر۔ چلو بھائی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ چنڳی زبان او ہے جیڑھی زبان یا اللہ دے گھر اچ ٻولے یا حسین دی مجلس اچ ٻولے۔ سوہݨا پئے سݨدے ہو، امام حسین بادشاہ دا ذکر ہے، اے منبر حسین دا ہے، قبر حسین تے ہتھ رکھی کھڑاں۔ نہ کسے ذاکر دا جملہ ہے، نہ کسے عالم دا، نہ کسے مجتہد دا۔ بابا، تیرا اٹھواں شہنشاہ والی خراسان امام رضا بادشاہ فرمیندن، عزادار مومن، ساݙے فضائل توں ٻول، تیری قبر ڄاݨے، میں رضا ڄاݨاں۔ واہ واہ، واہ واہ۔ امام حسین بادشاہ تہانوں وسدا رکھے بھائی۔ تہاکوں وسدا رکھے۔ بہت بڑا اجتماع ہے علی والے دا۔ اے سارے علی والے ٻیٹھے۔ علی شہنشاہ تہانوں وسدا رکھے۔ حسین دا ذاکر ہاں، چلو ڳل آ ڳئی ہے اتھاں تاں میں کر چھوڑاں۔ اے پورا مجمع ہے، پورے سندھ دا، پورے ملک دا آکھ سڳداں بابا جی۔ حسین دا ذاکر ہو کے تیری منت کرینداں، زندگی اچ علی نوں سوچ نہیں فقط من۔ علی نوں سوچ نہیں، علی نوں من۔ علی سچیندا نہیں، علی منیندے۔ منبر دی قسم ہے، پچھو حسنین عباس، بار بار پیا آہدے علی نوں سچیندا نہیں۔ میں آہدا چول جہان دیا، ساݙی سمجھ اچ سرکار قلندر نہیں آندا، توں ولی ودا سچیندا ہے۔ کیا بات ہے بھائی، کیا، ہتھ اچا کر کے ٻولو بھائی۔ علی سچیندا نہیں، علی منیندے۔ مکدی پئی میری نوکری، میرے ݙیکھݨے بھائی۔ علی سچیندا نہیں، علی منیندے۔ میں چار واری آکھے، توں پچھ سڳدے، حسنین عباس بار بار پیا آہدے، علی سچیندا نہیں، علی منیندے۔ ݙس تاں سہی، سوچݨ دا نقصان کیا ہے؟ جاڳ ٻاہویں، منݨ دا فائدہ کیا ہے؟ میکوں عباس سرکار دے علم دی قسم ہے، جئیں علی نوں تھوڑا جیہاں سوچے او شیطان بݨے، جئیں منے او سلمان بݨے۔ میرے ݙیکھے سر چاوے نیاز حسین، جئیں سوچے شیطان، بابا جی جئیں منے او سلمان۔ یا تاں پکا ہو مرݨا نہیں، یا علی نوں سوچ نہیں۔ کیوں مرݨ دے بعد تیکوں وارث قبر سما کے ٹر ویسن؟ منبر دی قسم ہے، قبر اچ کرسی تیرے پیو دی نہیں، میرے مرشد علی دی۔ بسم اللہ۔ حیدر، صفدر، کل ایماندار۔ بندیاں نوں اڄ تک علی دی سمجھ ہی نہیں ہے۔ قرآن دی قسم ہے، فتوے لیندے۔ چلو ملا آ اجتماع ویکھ، مجلس لائیو پئی چلدی ہے، ذرا ماحول ویکھاں۔ اے بندے وائرس دے ݙر توں آئے ٻیٹھے نے۔ اے بندے، اے عزادار ماتمی وائرس دے، چول جہان دیا، تینوں اڄ تک ݙسا کہیں نہیں؟ وائرس اوں کوں لڳدی ہے جیندا وارث نہ ہووے۔ واہ جیو سندھ والیا۔ واہ جیو سندھ والیا۔ بسم اللہ۔ بسم اللہ زندگی۔ بولو حیدری۔ بسم اللہ۔ بابا جان، تہاݙی زندگی ہووے۔ بسم اللہ سید۔ او وائرس اوں کوں لڳدی ہے جیندا وارث نہ ہووے۔ اوئے اساں وارث والے ہیں۔ عمران خان دی طرفوں بابا جی اعلان ہوئے، احتیاطی تدابیر دا، ماسک پاؤ، کم از کم 20 سیکنڈ صابݨ دے نال ہتھ دھوو تے ہتھ کہیں کوں نہ ملاؤ، 6 فٹ the. میں آہدا ݙیکھ ہاں، اتھاں کوئی فاصلہ ہے؟ اے بلا فاصل دے منݨ والے نے، کوئی فاصلہ نہیں۔ توں آہدے ہتھ کہیں کوں نہ ملا، میں آہدا ہتھ ملا، لیکن ہک احتیاطی تدابیر حسنین بھٹی ݙسیندے۔ اے چول جہان دیا، آ مجلس اچ ٻہہ، میں احتیاطی تدابیر ݙسینداں۔ یا علی مدد آکھ، جواب ݙیوے تاں ہتھ ملاویں، او ورنہ چکھے کر کرونا دا مریض ہئی۔ عباس سردار تینوں وسدا رکھے، امام حسین بادشاہ تینوں وسدا رکھے، غازی سردار تینوں وسدا رکھے۔ 32 سال دی زندگی اچ کݙہیں نہیں سی آکھیا حسین کوں جو میں تیݙا بھرا ہاں۔ میں، بابا جان، میرے سید سردار شہزادے وچ 32 سال دی زندگی ہے تیرے علم آلے مولا دی۔ او بندہ بے شک نہ رووے جیندے گھر تے عباس دا علم نہیں۔ میکوں اڄ 25 محرم دی قسم ہے، سجاد دے زخمی میت دی قسم ہے۔ خالق کائنات علی دی دھی کوں ݙو برقعے عطا کیتے۔ سندھ آلیاں، ہک امیری دا برقع، ہک غریبی دا برقع۔ منبر دی قسم ہے، امیری دے برقعے دا ناں عباس ہے۔ مکدی پئی نوکری، 4 یا 5 منٹ میں پڑھنا۔ میں پہلے کافی لیٹ ہو ڳیا۔ امیری دے برقعے دا ناں عباس ہے۔ اڄ 25 محرم ہے، تیکوں ݙساں غریبی تے برقع کون ہا؟ بابا جان، امیری دے برقعے دا ناں عباس ہے، غریبی دے برقعے دا ناں ہے سیݨ فضہ۔ او تیریاں دھیاں دے پردے۔ میں بسم اللہ کراں، دھیاں دے پردے ہووے۔ امیری دے برقعے دا ناں عباس ہے، غریبی دے برقعے دا ناں سیݨ فضہ ہے۔ امیری دا برقع کربلا لتھا تے فضہ برقع بݨ ڳئی۔ بس میں شہادت نہیں پڑھݨی بابا، اے پورے سندھ دا مجمع ہے، شہادت میں نہیں پڑھݨی۔ اڄ میرا دل ہے میں تیکوں عباس دی وفا سݨاواں، جو اے کتنا وفادار ہے حسین دا عباس۔ وسدا پیا حسین، بابا جی وسدا پیا مدینہ، سوہݨا پیا وسدا زہرا دا لال، دیگر دا ویلا ہے۔ حسین ہکل ماری، عباس! سندھ آلیو، عباس دی سین نہیں مکی، ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدے، جی فخر الیاس۔ بابا جی حسین سݙائے، عباس جواب ݙتا ہے، حق بݨدا ہی نا حسین خوش ہوویا۔ اتنا رنا ہے حسین، ایویں اکبر دی لاش تے نہیں رنا۔ غازی آہدے، نوکر مر ونڄی، تیں سݙے، میں جواب ݙتے، میں کوئی دیر لئی اے؟ بھرا دی ݙاڑھی چم کے آہدے، جلدی جواب ݙتئی، ہک رت یاد ݙیوائی ای۔ عباس آہدے، کیڑھی؟ حسین آہدے، ہک رت ہوسی، میں سݙیساں، توں جواب نہ ݙیسیں۔ جیڑھے بندے کوں عباس دی وفا تے ہنج نہیں آندی، اوندا اپݨا مقدر ہے۔ میں سݙیساں، توں جواب نہ ݙیسیں۔ غازی آہدے، مولا میں ہوساں نہ، وت میں زندہ نہ ہوساں۔ حسین آہدے، میری قطار سڄݨیں دی ہوسی، میں سݙیندا رہساں، جواب کوئی نہ ݙیسی۔ سندھ آلیو، حسین ایہا ڳل آکھ کے اپݨے حجرے اچ ٹر ڳئے۔ ہݨ پچھو حسنین عباس غازی کن ڳیا۔ بھئی نزاکت، عباس دے قدم رک ڳئے تے اپݨے آپ کوں آہدے، غازی کیویں ہو سڳدا ہے توں جیندا ہوویں، حسین سݙے تے توں جواب نہ ݙیویں؟ اتھائیں قدم رک ڳئے بابا جی، تے اپݨے آپ کوں آہدے، اتھوں ہݨ مر ونڄیں، قدم نہ چاویں۔ رک ڳیا تے ساری رات گزر ڳئی۔ ݙیہدا دروازے تے رہیا جو متاں حسین ہݨے سݙے۔ بابا جی رات مک ڳئی، تہجد دے ٹائم علی دیاں دھیاں جاڳیاں۔ اللہ کرے سندھ آلیو، میں جملہ تینوں سمجھا گھناں۔ تہجد دے ٹائم علی دیاں شریف دھیاں جاڳیاں۔ فضہ ٹری پاݨی بھرݨ واسطے، ہکل مار کے آہدی، علی دی دھی حالی ٻاہر نہ آویں، دروازے تے کوئی پچھاواں ہے، کوئی سایہ ہے۔ علی دی دھی آہدی، اماں جھݨک نہ ݙیویں، اے ٹائم کہیں سوالی دا نہیں۔ فضہ ٹردی دروازے تے، کون؟ میں عباس ہاں۔ عباس جواب ݙتا ہے، فضہ سݨیا نہیں۔ کمر سدھی کر کے اچی آواز نال جھݨک ݙے کے آہدی، ݙیندیں جواب یا میں سݙاں غازی کوں؟ سندھ آلیو، عباس دا نام ہے، غازی دا دروازے تے متھا لڳا، رو کے آہدے، اماں میݙی زندگی اچ کہیں غیر دی جرات ہے؟ ماتمی دا ہتھ سینے تے آسی، ماتمی دا، تیریاں دھیاں دے پردے ہوون۔ بسم اللہ، عباس دی وفا ہے بھئی۔ اماں میں عباس ہاں۔ غازی کیوں کھڑے؟ ڳل رووݨ والی ہے۔ عباس کیوں کھڑے؟ سر جھکا کے آہدے، اماں میں کوئی ہوݨا ہے؟ عباس کتنی دیر ہو ڳئی؟ غازی آہدے، ساری رات گزر ڳئی۔ کھڑا کیوں ہے؟ سئیݨ، ݙاݙی، سردار حسین آکھے میں سݙیساں، توں جواب نہ ݙیسیں، رات گزر ڳئی ہے، ݙیہدا کھڑاں، اللہ ڄاݨے میرے سردار میکوں سݙیا کیوں نہیں۔ بی بی آہدی، اتھائیں رک، میں علی دی دھی زینب کوں ݙسی آواں۔ اے سندھ آلیو، ٻالے قدم چا کے اتھاں آئی جتھاں دھی علی دی مصلے تے ٻیٹھی ہئی۔ ہکل مار کے آہدے، زینب مصلا چھوڑ، اجڑ ڳئی ہیں۔ علی دی دھی آہدی، اماں روندی کیوں ہیں؟ دائی آہدی ہے، ساری رات ہو ڳئی ہے، غازی دروازے تے کھڑا ہے۔ تیݙے ویر آکھے میں سݙیساں، توں جواب نہ ݙیسیں، پتھر جگر دا میں ضامن نہیں۔ جݙاں علی دی دھی کوں پتہ لڳا ہے، غازی تے رات دروازے تے گزاری کھڑے۔ بابا ناصر شاہ جی، علی دی دھی اتنا اٻاہلی ٹری، ادھی چادر سر تے، ادھی زمین تے۔ فضہ آہدی، دائی مر ونڄیں، برقع تاں پورا کر۔ رو کے آہدی، کیڑھا برقع؟ برقع تاں اوہو ہے جیڑھا دروازے تے روندا کھڑے۔ ہتھ نہ بجے بابا۔ ہتھ کھول، میں زندگی دا وین پڑھاں۔ ہتھ کھول، میں وین سݨاواں۔ حوصلہ، ہتھ رکھ گھنے سئیݨ دے ناں تے۔ بسم اللہ کراں۔ دائی آہدی ہے، برقع پورا کر۔ بھائی مائیک دا آواز ݙے، ساتھ ݙے، میں ہک وین ماتمیاں کوں سݨاواں۔ تیریاں دھیاں دے پردے ہوون۔ دائی آہدی ہے، برقع تاں پورا کر۔ علی دی دھی آہدی ہے، برقع کیڑھا؟ برقع اوہو نہیں برقع تاں اوہے جیڑھا دروازے تے روندا کھڑے۔ دائی آہدی ہے، سئیݨ ادھار اتنا چویندے جتنا لہا سڳے۔ ٻانہی دا پتر سمجھاوے، ساری رات ہو ڳئی ہے، عباس دروازے تے کھڑا ہے، ہتھاں پیراں تے ورم ہن، اکھاں سرخ ہن۔ علی دی دھی دوڑ کے دروازے تے، عباس میݙو ݙیکھ، سر جھکا کے آہدے، کیویں ݙیکھاں، تیݙو ݙیکھے تاں حسن ݙیکھے، تیݙو ݙیکھے تاں حسین ݙیکھے، میں ٻانہی دا پتر ہاں۔ بی بی آہدی، ݙیکھ نہیں، میری ڳل دا جواب ݙے، کھڑا کیوں ہیں؟ عباس آہدے، تیݙے ویر آکھے میں سݙیساں، توں جواب نہ ݙیسیں۔ وقت گزر ڳئی ہے رات، اللہ ڄاݨے سݙیا کیوں نہیں سی۔ بی بی آہدی، رات گزاری حسین دے حکم نال، ہݨ میں پئی آہدی ہاں، جے تک میں نہ آکھاں، اتھوں قدم نہ چاویں۔ او جیڑھے وفا تے روندے ٻیٹھے ہو، جے تک میں نہ آکھاں، قدم نہ چاویں۔ دروازے تے متھا لا کے آہدے، تساں بھیݨ بھرا حکم ݙیو، قیامت تک غازی دی زندگی ہووے۔ میں مر ویساں، اتھوں ماتم کر یا تیرے مذہب وچ جائز ہے۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ۔ سینہ تیار کر، ہک ویݨ پڑھاں۔ آ میری شام دی تھکی ہوئی سئیݨ، آ بھراواں دی موت دی مکی ہوئی سئیݨ، آ تیݙے سجاد دا ماتم ہے ٻبرلو اچ۔ یقین ہے آئی ٻیٹھی ہوسے جو تیݙے سفراں دا ساتھی ہے۔ میکوں ممبر دی قسم ہے، علی دی دھی اٻاہلے قدم چا کے بابا جان حسین دے حجرے چ آئی۔ زندگی اچ پہلی دفعہ میری سئیݨ ہکل ماری ہے، شبیر۔ حسین آہدے، جی ہمشیر۔ کنڈ کر کے آہدی، میکوں بھیݨ نہ سݙ، میݙا نویکلا عباس ہے۔ راج رنیا سئیݨی نانکی نگری چھڑے۔ میں اس مجلس دا بانی ہاں۔ میرے ݙیکھے سئیݨ دے ناں تے جنہاں گھر تک رووݨے، عباس دی وفا پیا پڑھدا۔ شہادت میری جرات نہیں، نہ توں سݨ سڳدا، نہ میں پڑھ سڳدا۔ اے زینب دا ماݨ ہے، ہیندے آسرے تے علی دی دھی وطن چھوڑے۔ حسین آہدے، روندی کیوں ہے؟ ہتھ ٻنھ کے آہدی، اکبر جوان ہئی، سجاد جوان ہئی، پتراں توں پہرے ݙیوا، میݙا غازی ہݨ تھک پیا ہے۔ معافی منگ کے ہک جملہ، معافی منگ کے سید ٻیٹھو۔ بی بی آہدی، اکبر جوان ہئی، سجاد جوان ہئی، پتراں توں پہرے ݙیوا۔ او میݙے غازی دے ہتھاں پیراں تے ورم ہے، اکھیں سرخ ہن، رات گزاری کھڑا ہے۔ سندھ آلیو، جݙاں بھیݨ حسین کوں ڳل ݙسی، حسین دا حق بݨدا ہئی غازی دو ونڄے ہا۔ میکوں محمد دی دھی دے خالی ولݨ دی قسم ہے، عباس او نہیں ڳیا۔ اتھاں آئے جتھاں رباب مصلے تے ٻیٹھی ہئی۔ سیدہ دے مصلیٰ چھوڑ، میکوں سکینہ جگا ݙے۔ آہدی کیا کرینا ہیں؟ حسین آہدے، جݙاں بھرا رس ونڄن، چنڳے بھرا دھیاں کوں برقع پویندن، بھراواں دے دروازے تے گھن ویندن۔ سیدہ دے میݙی کمر ٹٹ ڳئی ہے۔ اچھا، اچھا، رو پئی ہے۔ وقت ہو سڳدا ہے میری زندگی دی آخری ہووے۔ ہتھ نہ مٹو۔ سیدہ دے مصلیٰ چھوڑ، میکوں سکینہ جگا ݙے۔ آہدی ہے کیا کرینا ہیں؟ حسین آہدے، عرب دا دستور ہے، جݙاں بھرا رس ونڄن، چنڳے بھرا دھیاں کوں برقع پویندن، برقع پوا کے دروازے تے گھن ویندن۔ سیدہ دے میݙا غازی رس ڳیا۔ جنہاں گھر تک رووݨے، جنہاں ڳلیاں بازاراں چ رووݨے، سئیݨ دے واسطے میݙے ݙیکھ۔ میں تیرے ݙر توں نہ پڑھدا ہم، لیکن میں پڑھدا، میں مراں یا بچاں پڑھدا ہاں۔ جنہاں کوں میرا پہلا لفظ یاد ہے، بابا جواد سئیں، مرشد زادہ، اللہ علی دی دھی کوں ݙو برقعے عطا کیتے۔ ہک برقع امیری دا جیندا ناں عباس ہے۔ عباس کربلا دے میدان اچ زین توں لتھا ہے۔ آہدی ہے، میں